كبرينا تلعل እግዚአብሔር ይኹን እግዚአብሔር استመስገነ ይኹን ቃሉ ሊእኹን ታይ ገበሮም አሕዋዮም ሃሌሉያ እትቃል ናይ ምሕዋይ ዓቅምን ኃይልን አለው ወጎይታ ይባረክ ስለዚህ ከንቆበሎ ከነአምኖ ጊና ናትና ግደይ ጎይታ ይባረክ ኢየሱስ ጎይታ ምክንያቱ ከምታ አንተ ወይ ዝተዛረብክዎ እትቃል ስንታይ ይልዎ ንዝረኸበን ዘበለ ህይወቱ ንብዘለ ስጎኻ አንታይ ፈውሲ መድኃኒት ይልወሎ ሜዲሲን ይልወሎ ጎይታ ይባረክ ከምቲ ንዝዋሃበና መድኃኒት መቸም አካታቲልካ ቆይቋረጽካ ከምዚ አገርካ ብልዓየን ምስተባህልና ዋ ከመይ ንገብር ንፈልጥና ሐቀይ ጊና ብዝብል ዘሎሲ እትቃልሲ ናትካ መድኃኒት ይሞ ካብ ቀድሚ ዒንተ ኸይተርሕቀን አውሽጥ ልብኻ ድማ እንታይ ግበርን ዕቋረን ሎሚ ምዕቋር ደ ይኹነላ ሎሚ በተቃሉ ክንፍወሲና እትቃል ኃይል ለዎ ናብኡ መቕላብ ይኹነላ ድሕሪ ኸኣ ጸሎት ጊዜን ማዕድ ጎይታ ኸኣ ክንወስዲና ጎይታ ይባረክ ከምዝ መጻናዮ ኣይክንወጽኒና አሜን አሜን ዶ ዘአመነስከ አሜን ይበል እግዚአብሔር ዝተባረከ ይኹን ሎማዓንት ንሪኦ ምስተ እንወስዶ ሎማዓንት ማዕድ ጎይታ ምስኡ ዝኸይድ ንዕኡ ኸኣ ዝገልጽ እና ዛመድና ምስቲ ኣብ ደጉዓ ኤርምያስ ዘሎ ሓሳቢና ከንርኢ ሎማዓንቲ አርእስተይ ኣብ ምሕረት አምላኽ ተስፋ ምግባር ጎይታ ይባረክ ኣብ ምንታይ ብላ ኣለኹ ኣብ ምሕረት አምላኽ ተስፋ ምግባር ኢየሱስ ጎይታ ኣብቲ ተስፋ ዘይብሉ ተስፋ ዝኾነካ ምሕረት አምላኽ ጥራይ እግዚአብሔር ዝተባረከ ይኹን ስለዚ ሎማዓንቲ ሕዋተይ እትዛዓበየ ዝጸንዐ ቃል ትንቢትሲ ኣነ ከም ቃል ዝሕጉሰንን ከም ንቃል አሜንካ ምዝራብን زحقسن نجار يلا أمين دو كم زيخا كم زلخا ختبها لأملاخ قليل نعو كل زرئي نجاري جينا زي أبي هرت زعبي نجار نايهوت كاللوتي كخونا كذهبك عليه سلسلو معنتي نتلقوس زخونه نخلو زتوهبك قال لومي جينا نولك أخا متنكاي كوينو خمس أكا لومي أكابا لها وساني زي أبي هرستبارك يخون كبرنا سمو يخون سلازي ما بقى ستة دوقع إرمياس معرف سلسته تقصي عسران حدن كسع عسران كلتن سلسته نتبتاتنا هنرئي بمجمريا دحر بايتا نايت سنة حساب عب دوقع إرمياس معرف سلسته عسران حدن كسع عسران كلتن زلو هنرئينا بدحري أخا كلا أي حساب دما ترجم محرة أملاخ انتاي مخانو كان رئينا أما ودعتا سالساي نريو حساب دما ناي محرة أملاخ برخد نمحرة أملاخ كتحسب نمحرة أملاخ بمحرة أملاخ تصفح تقبر كلخا أبهيوت كازمت برخد انتاي زبل زن سلست حسابينا هنرئي لو مدما محرة أملاخ أبهيوتنا سقال بيسوبت ما أدقويتا هنرئينا أمين دو اسكا خلنا نزي تغسز خنام ببوينا دقعا إرماس معرف سلسته تغسي عسران حدن كسا عسران كلتن ازي أبلبي أنبر سلز دما تسفى أقبر محرتو أي تودن إيو أمو الراس زيت أفا أناس سأقا أقزي أبيهر إيو آمين دو سلازي بفلاي بقدمة تختل نتصر زخونه وحز حساب زلوا حدش ترجم كم بقولكم يه نزح حساب زي كم زيل والله نزح الزاربة خلا لك بلبي محرتك زي أبيهر كحسب كلخو تسفى أجبر انتاي بلبي ها محرتك زي أبيهر كحسب كلخو تسفى أجبر زل عالم أو محرته عاي تودن إيو أمه الراس زي تفع ناس سالا فقرك زي أبيهر إيو أجر ما كم أنت ترجم ريوم ما دو أفتي إذا أبلبي أنا بر تسفى أجبر رايل ود الله إذا أبلبي أنا بر بلبي محرتك زي أبيهر كحسب كله إلو الله كذكر كله شعو
زلعالماو محرتو ايتودأن امو ጥራስ ዘይጠፋናሲ ሳላ ፍቅሪ እግዚአብሔር እዩ አታስተረዳው እስከ ጎይታ ይባር ክብረና አምላክ ሆን ስለዚህ ናፍተ ቀንድ ሐሳብ መታን ካአቱ ድጓ ኤርሚያስ እቲ ድጓ ማለት እህታ ማለትዩ ቁዘማ ማለትዩ መቁዛም ንልብኻ ዝሰብር ንልብኻ ዘጉይ ኩነታት ክትርእን ክሰምዕን ምጀመርካ ካብ ልብኻ ዝፍንቅል ቋንቋ ዘለዎ ንብዓት ዘለዎ ብኽያት ዘለዎ ስምዒት እዩ ስለዚህ ድጓ ኤርሚያስ ማለት እንታይ እንድሕሪልኩም እህታ ነቢ ኤርሚያስ ከም በኻይ ነቢ ዝፍለጥ ካብቶም ብዙሓት ነቢያት እዩ በኻይ ነቢ ይብለና ኣዝዩ ረህረህ ዝነበሮ ድንጋጸ ዝነበሮ ነቢ ስለዚህ እህ ክብል ከሎ ክበክ ከሎ ክቁዝም ከሎ ኢና ንሪኦ ብዚ ድጓ ኤርሚያስ ዝብል ስለዚህ ኣብ ከመይ ኩነታት እዩ ነቢ ኤርሚያስ ዝድጉዕ ዘሎ ዝቁዝም ዘሎ ዝበክ ዘሎ እህ ዝብል ዘሎ እንድሕሪልና ብምኽንያት ሰለስተ ነገራት እዩ እታ ሓንቲ ኢየሩሳሌም ከተማ ኢየሩሳሌም ዓንያ አስተውዕሉ ከተማ ኢየሩሳሌም ዓንያ وديقة مقدس أملاخ كأكلاي نديدا سالساي كأ حزب أملاخ ببابلون انتي كوينو تماريخو مركو خوينو حتى موتون حزبون النار آيه أب قدمي أوز سألو أب قدمي أوز رأيو كله عنوتنا يرسالمن مبتانا يحزبون مركونا يحزبون من دادنا بيت مقدسن أبا أنتي أمرؤ أن تسأله كبل كبكي كحزن كوجهي أرى ورق زطرة يكونن حيلين تسفين بجزيابي أرسي هلم بليلو أبلع لكم تتوصل زجرم كنا تاتكاب بما تنزرع هايو دمزو كنا تاتكاب بما تنسمع هايو لبها يجوهي واشتغاد ما يسبر تسفاد ما تقرز سلازي نبي إرمياس تسفى أوريز نخونتاتو نارأي ندمس خونتاتو أبكدمي أننا تأجلو أننا حسبا أننا ذكرا كبكي كوجهو خلون الري هندبت جنا كذبتاو زخونة ملكوتاوي برهان حق أجزي أبيهرنا ومزيو لو مز برهان زبشم يسوس نباين نباحتكم يمسا هاللويا إذن أبزي ويتا كم حزبي نجرنا كسع معسي أيتود على نديها النبي لزبك زنبر النبي كاب كلهم نبيات كا نتصور مركم مملاسنا حزب إسرائيل استزارب مني عويلكم عويلنا بقى إرمياس كسع معسي لزبك زنبر بق أصله دك حزبي كبكسي رأسي عين ما ينتظهون النبي لززهرب زنبره نبيزي حجي نستوعد دعريقنا انتايلو واو حجي اب كنتاتي يلوط اب نجرنا لوط اندابلكو غيزي اي وسدن حسابي كلوط علن يلو واي اتالومي كبرن سم يخون استوعلو انتاي بلالخو بزح غيزي اب هيوتنا استوعلوا وازا على زيا أبهي وتنا رأسنا خلوت وحسابنا خلوت زي كنا تاتنا خلوت إنا جزين وس على نادو كنا تاتنا خلوت إخزيابير أبهي وتك زمت كنا تات نسو زي ريون زي قوات أصران كاب قصصر وات أبهي وتك زخو النجار يلن اسكجو خبلوا وبقول نخم زلوا إخزيابير زي ريون نجار يلن نسو زي قوات أصران نجار يلن انتايدا أتم زمت أخونا تاتكينا نعاها خلوتو أملاخ كيلوت أم جزي وسدي استردوا سب أتا أتردأكمن باي بلو أملاخ سن أخونا تاتك خلوتو أي شجروني نسخة خلوت يشجير ود الله استردوا أنتم تردوا وا
እግዚአብሔር ተመስገነ ይሁን ከአልነት እግዚአብሔር ነው ሆነታት ቀሊል ከአልነት አምላኽ ንዓኻጊና ፍቃድ ዘለካ ሰብ ከቢድና አምላኽ ሐስኒ ስለዚህ ነብይ ኤርምያስ ኩነታተ ይለወጥ ኢሉ ዝባኸሉ ዝነበረሲ ያ አይተዋጽን ያዚአ አነ ሐሳበይ ምልዋጥ ይሐይሽ ኢሉ ሽንታ ኢሉ ኩነታቱና ረአየ ከበኪ بمخنيات كنتاتو تسفى قرد صنحس شعنتا إلو كم زيلو بلبي محرت زي أبي هير كحسب كله ملس شعو زل علماو محرتو عيتودأ نما تراس زي طفع ناسي سالا فقرك زي أبي هير إيو هاللويا كنتاتي يري إكان كنتاتي يسمع كان حجينا زريو عمل حل النيلو أمتى كاب كنتات وجد أمتى ناب عملاك هون إلو أمتى كاب زو هون زلا تسفى زو أرز نجارات وجد لا ميجينا لأن بحري خطراي كتأمتي إلو نمن النتكات راي كحسب إلو إذا كحسب كله إذا كذكر كله تبلكال نحلف نجار كسحبك أبحج مرأي مالتي أمين ده نزحله فنجار سحبك سلازي النبي إرمياس حسب تبلس أوه كل خطأ أنا ون به ودوم باليبا أزول محرتك زي أبي هريلو أمين دو الراس زي تفع ناسي واو سالا فقرك زي أبي هريو جينا تسفل لنا بمحرت كايلو جينا تسفل لنا بمحرت كا جينا نحنا حجون كم هزبي بمحرتك زي أبي هر تسفل لنا سكب بمحرتك زي أبي هر تسفل لنا زبل اللي زقوي تازي كم هزبي እግዚአብሔር ተባረከ ይሁን ስለዚህ መጀመሪያ ኪና ኩነታትና خلوت ዘይኮነ ሐሳባትና خلوت ንጉየ ነብይ ኤርምያስ ኩነታቱ በትደልየ ጊዜ ምልዋጥ መስአበየ ሐሳቡ خلوت ኮለይና ነሪ ሐሳቡ ካብዛዕባ ኩነታቱን ነገራቱን ምሕሳብ ወፂዩ ብዛዕባ መንነት አምላኽ ከሐስብ ጀሚሩ ተመንነት አምላኽ ካንታይ ዝብል እግዚአብሔር መሐሪ زي أبي هير صقاوي هاللويا محرتو عيتودأن سلازة الراس زي تفعناسي سالا فقرك زي أبي هير إيو ويتاي بارخ سلازة حواتي اتزمت أنا خونتات حوي حفتي نتفعتنا زي كونه نمخنيات لوط نايو سكجو خبلو وكونتات كان نمخنيات لوط خاي بلوا كم بلوا كن الحمد لله جينا حساب كالوت بلوا حساب كالوت سلاز اللامي نتي أملاك كنت أقام الليل متعوز الله كنتات تتقام اللو نمخنيات لو تخا تتقام اللو حدرخي لو حسابنا مس حساب أملاك مقت عمي يخنا الله بريكزي أبيهر ننجرات جنيحو زهد ننجرات جسيت أخا سلام زهب أملاك قايد لنا نتزاي شجرة كان وحدنا بعحل زبخا خلو جو إلوسي بدأ أي سكندات كمستنفاس كويس خير أمان تايدا أخوينو نعاها مخنيات ملوات كتقامل لدلي زابير تبارك يا أخوان سلازي بزعبا أكونتات نمن تايزي قويتازن دلوطة زابير بزعنا مدرنا كم هزبي بزحنا قرب لنني يروح حدقي زي أبتي ورح تشعته زابير حجون عمد ورحي نصلي زابير انتاي نجر كم هزبنا قويتا مصلاي ستتصلي يخم عصلالي يخم جينا كلوت أدليه لني اللهم ده حزني مل اختي الزارب زلخ عالم لا خوز خونه هزبي زابير استزاربني حاده تمصحف حاده زابير انتاي لني مجمريا كتصلي يخلخم سي رايو كتصلي يخلخم سي اتمخنيات مصلي يخمسي كل كنتاتكم زبلن خلوت ذا أمبر نرأسهم كتلوت صايصلخم اللهم ده حاده نتبي انتي لله كنتاتنا كلوت ذا أمبر رأسنا خلوت عايصلنا حواتي دك إسرائيل كم دك إسرائيل እግዚአብሔር ዝገበረሎም ተአምራት ናይ ኩነታት ለውጢ ዘርአዮም ህዝቢ ወላ ሓደ የለን ጊና ሐሳቦም አይተለወጠ
بزعبهم استيفانوس كترخ كله كاب جبص زوجوا لبهم جينا كاب جبص زي وجوا ولده يوم يلوا اللهم ده نعم لخرا يشكر سلازل كنا تاتكخلو وطا أملا خايج أنقوني نعخان ملوات مخنيات جينا تكون تاتمز إلا تتأقمل سلاز صلاتنا كنا تاتنا خلوات زي كونه رأسنا نخلوات نقبره حاده كلاي كتصلي يخلوهم سي مسيهم نعي حسابكم من مدبكم من متان كتفلطون دا أمبر حسابي مدبي كتفلطو سايت اللهم أنت ردانا الذي يبلا الله استوعلو أنت يبلا الله مسينا أملاخو قا بزعبات زلا خايا كنا تتحبريتا عيد ليوني كل زفل ده كنا سكسترد أسب أملاخو ولدي بحنسا أبكلن بخلن زخنا زرع أملاخو قاي أنت هيدا أتصلت ويتا زخونا الله زبارة أيان قلل no كنصلي خلنا أملاح حسابنا خردا دي كونه حسابه خنردا إنا نمس أتاترد أسكا وي أوحيدكم ما دو أوحيدكم ما مش أنت نمو دبلن مزرعة بيقدفني أمين دو اللهم دو سلازي كل تتزاري باللخو سالساي كنصلي وختمات صح اللهم سي فقدكم مدبكم أقدمكم دا أمبر نفقدي مدبي أقدمكم أيكونكم أن تصلي أتخبيت زخون اللو كنا تاتون قويتان تايلو فقد كامبر فقد يسي أيخون بلك نعي كلوت الليو زدلي جناخه تفقد كاي حيش نفقد يسي أفقد اللي أي بلك كاني فقد كاي يخون اللي تاستردوسك آمين دو ويتاي بارخ نفقد يفقد اللي قدفوا بلو وبقول نخم دلله فقد كاي يخون اللي بلبلوا آمين دو وزحكي زي قال شجرنا فرم اللي نانبلون عمله اللهم دو فرم اللي أبيزق خاخيم ببا أي فرمني سبقوا قدم كان ببدبل كيم ببا يفرمني بلو وبقول نخم دلله كيم ببا عمله يفرم الكاني بلو باك يسوس قويتاي كندا يفرم لنا يلن يسوس قويتاي حسابون زخونه جينا أجزي أبيه كفر مالكاي كفر نسمي يخون سلزي بزم خنيات كم حزبي أبسدتنا كم يلو أملاخ يبص حنا نزبل كابز استلع عليه بقال أملاخ زخونه تنبيته وزخونه قال لندا تزاربكو نام هاركو يا خيد بحجي استردوا السب اللهم دو زيابي يركب زحنا جرك جبري كفر نسمي يخون سلزي نستوعل نبي إرمياس كدقع كله كنا تاتو خلوات النادلية تسفنا أورزة بتخنا تاتو يبكي كم زنبرة حسابو جينا نبهري جز ناي كنا تاتي كنا نبهر أملاخ مسبلا سلازم بالباي محرتك زيابيري حسب الله بزال عالماوي محرتو دما تسفى جبر الله سلف أرخاء الراس زيت أفعنا إينايلو آمين دو زيابير استبارك يخون سلازي نفتويش حساب كاتو كابزي نفت محرتك زيابير كحسب كله ها تسفح قبر كلنا نريئه يسوس قويتاي أم محرتك زيابير تسفح الله نقص الكلاي نفت ترقم كوي قويتاي بارخ محرتك زيابير محرت بالدلة محرتك زيابير انتاي مالتي كل تقوى بناي غريخن هبري ونكزارب بفلاي ابتي هبري ونتاي لولو هسد يلولو زمالت دما صنع فقري زي قارص حياونت مالتي كبرن سمو يخون اتخبيت ابوي محرتون امنتون زي قارص እግዚአብሔር سمو يبارخ امين دو محرتون امنتون زي قارص اب እግዚአብሔር مقراጽ بحال يلن آمين دو سلازي صنع فقري زي لاوت فقري زي قارص حياونت مالتي
اتكالاي ناي غريخ قانقواغينا زياد ليات ندلا تغرم نزي ليوس سيلودلو قانقوان تايلولو دنغاصي روح بقبع مالتيو واو اللهم دو اي ترداكم ناستوعلوني ذا ترغم انتاي للخو روح ها دنغاصي اتا بقبع تبل دلا قانقوا استوعلوا اذن سلسته حساب اب حده طميرو خزاربن كله ترغم نايزا ليوس تبل انتاي مالتي اند حريلكم استوعلوا زغباكا فردي زغباكا مقطعتي زغباكا كننه كتقبل اذا ነገር زي كريئكا زي كونلو اللهم دو زي كونلو كفوناتك خرئسي زي كونلو ازي اطرع كونتن كفوناتك خرئ زي كونلو خوينسي نبوتاخ اتيو بوتاخ تكيو حيزكا زوص معناتها وي كلا وي دو خبل انس وديتي نعخم ايرداكم اندلو بيجاخم بليز وا ريوم دا نحده دحن عددو خبلو بمنታይ ገረ خገልصلكم برحرحه እግዚአብሔርሲ نرحرحوسي عدقوا قل خوينا خمسة بنت تشكنس أنسي أي رحرحلكني أي قد فكني أبي إيدي وقتكي لوالون يصيون حجة استوعلو كم زي ندى ولدادي ويقله كندد ويكموت ويدما كقتل سقبليل كاياسي أيكون اللاني أتم تردو حجة تازيها أبوتها آتيو نبوتها ترديو بوتها تكيسي ناها حيزكا وص واي منابي موفي دي خنغركم ولا انتي وا ريخو ما يتفلطون موصون زي بلو نغرسي كابوس اتيو ابت غدايكا ناي موت غداي كاي ولا موت يخون يلسي كفوخا خري زي كونلو خوينو اتيو حيزكا وص واو سب من الباشنا حاوصي خطرف خالي اتاغوي تاغينا اتي حزك هيد وص كبرن اسم يخون اللتاس كنزغوي تازي واو قلام لخوي اذا محرت زي اخري اينا ابيا تغليصا صبق يرخ نغركم رايو انتي للخو غينا كفوخا خر زي كونلو كابزز تلعل دما ابتو خفوناتك اتيو بوتاناتك تكيو حيزك هاو يوص ازي بومبا يبحال ازي روح يبحال ازي دنغاص يبحال كبرن سمي يخون سلازي ازي مننت املاخي ازي بحر ازي ناي እግዚአብሔር ባህሪ እዩ كبرن سمي يخون اسكن خد كزارب كله اب زصات ناسلطنا زصات 34 ندحرينا انتاي لله 34 كاب حمشته ساشدشته እግዚአብሔር ከአብ ደመና ወሪዱ አብጥቁ ደው በለሞ ስም እግዚአብሔር አወጀ ራዩ እግዚአብሔር ለመጀመሪያ ጊዜ ስሙ ሆውጅ ከሎ سماي إلستلالي نجار حدا نجار كنرينا خبرنا سمي يخون እግዚአብሔር ድማ በቆድሚው ሐለፈ አወጀኻ እግዚአብሔር መሐርን ጸጋውን አምላክ ንኹራ ደንጓይ በዓል ብዙሕ ለውሃት ሐቅን እዩ ከበልከለን ሪ አሜን ዳ ዋው እግዚአብሔር ንሙሴን መጀመሪያ ጊዜ خلاله ይኸሎ አነ ስመይ ካለ ስማለ ወደ ይብሉን አስተውዕሉ ግርም ይድብለኒ አዶናዬ አንኳ አባ አምላክ አንኳ ብርታ አምላክ ከይብለሲ አኔ መሐርን ጸጋውን እየ ስተረዶስ ከአዊሉ እዛ መሐሪ ትብልላሳ አኔ መሐርን ሩህሩህን ኢሎህ አምሊስ ገልጽዋሎ ስለዚህ እሞ እግዚአብሔር ሲ አብ ዘይኮነ ኮይንዲው ምሕረቱ ዓቢ ከአልነቱ ኻ ቁርብ ንእስ ዝበለ ኮይንዲው ኖ እግዚአብሔር ኩሉ ኮይኑ قدم جينا محرتي زقطبا استردوا حجي زنا أس من النت يبلون زقدم من النت جينا لون السنتايو محرت بلو لي عويلكم محرت بلو لي
من يخاف تبحللو من كبل يبزبللو سميك أوجيك أكاديمي خاوت إلك زي أبيهر محارنت أجاوني نخرا خادونغوايه بعال بزح لوهات حق عندما إيه كبر حبلين زقوي تازي هاللويا سي ويتاي بارخ أتابع بان إلى استزارب كواترقم أيترسعوا جين الله كناتينا قويتاي بارخ مزمور داويت مئتن سلستن تقصي شمانته اجزيابيهر روحن محارنيو نخرا دونغواي بسهل دما ملوئيو واو دسيبلن رأيو زبزحب قالوا محاري زبل رأيو روحن محارنيو نخرا دونغواي بسهل دما ملوئي كل جزء أيجنحن نزل عالم كا أيك يمن يسوس قويتاي بخلا أزرار بحجي اتحنت حسب حزوة نعم لسات جلس محرت كبهال كله زجب أكا فردي زجب أكا مقطعتي زجب أكا كننة ها زي مقبال زي مركب مالتيو أمين دو أستوعلون تايب لالله محرت زجبا أكا فردو خننا زي مركب كخون كله سأجاد ما زي جبا أكا موجس ويكا أكالنا تعامل حبي وتكام مجلات مالتي كاب زمان يزقدم ماني تمسرت اندحريلنا محرت زبليو زي أبي استوار خيخون سلاز زجبا أكا فردي كنا مقطعتي ها زي مركب جنا سلاز زي جبا أكا دي أيكونن نفرد خانو خنانا خان مقطعتنخا آتي وسيد وزوص الله أتسترد السب كبرن سمي يخن زعل زي احنا من لساينا قصلوا لي عسرته كمتن حاتياتنا اي جبرنان كمتن ابسانا خا اي فدينان ايو وي استردو كمنتاي أنا نسخدكم كمت أن بدلنا أبسنا نجزي أبي رنتز فدينا نيرو أبي محلنا رايو سماي كم مدر العل كم زبل كم أدم ما محرتي له واو كبرنا طلع لك زي أبي يخون سلازم محرتك زي أبي حصر زبله كمت أن بدلك كمت أن حطياتك كمت أن زجبرك أيو أبسا ها قنع زخنا فرد أملاح زي مركب زي مقبال ازدما اغزيابير نحاتيات كاسل زي رايو نحاتيات كا خاسل زق قالو ليكونن زي قنع ترغم بزح تمرت له استوعلو انتي خوين اغزيابير محرتو زغلص محرتو ابانا زغلص حجي نفتازبلكم كنملس هنا كفوكا قنع زخونه فردي مقصعتي أبي وتكا كرئي زي كونلو كابس زتل على دما نبوتها أتيو بوتها وسيدو حزك هزوتس روح أملاخ بقبع أملاخ دنجاز أملاخ رأيو ماما دنجاز أولهم حماماتهم كأنتي جبري بلنا أحوي أتروح لبتلك أي جبر الكاني أي كون الكاني أتزقب ما فرجوا كويس وصد الله أي تخيلني حاجين أي كوني محرت أملاخ بسبب تصفيت قرصني آمين ده كبرنا اسمه يخون سلزي إذا حساب الزسكة ندحر رئنا كم زيو أبتغسن ندحر كبكم كوينة كبرنا أملاخ خون ندحر رئنا يو أمسكال إذا محرت زيا عبيا بملء التجليس محرت أملاخ تيلنا أمسكال آمين ده أمسكال أتملو أجزيابير محرتون نسبس قالت الله عمنتاي عويلنا أمسكالي أستوعلو لما أنتي نعوينا حنذكر بلباي محرت أجزيابير كحسب كل خيل وزلا أتنخل جزء ما ذكرت هاي كبر ويل سريع لنا زلا ما عدنا وإنا حنمت رأيوه تمستير أويد الله إرمياس
إذا مسحاسب أنتي كوينو نزبل بونا نتصرناينا خنريو سلازي ملو محرة أملاخ أتنا حكي محرة زيابير أمسك ألي تجليز حجب زي أستوعلو زجرم سمس ودقة كم زي أخي باز جبر سلاسيسي أنتي نجبر تباهيلهم اللهم ده اتنفقرا اتملك عنا بمثلنا سبز جبرنا يسي وديقو أنتم حزم أستوعلوا حج انتهي نكبر أملاخ أنا فقرية بتحد خاصي محارية أستوعلوا سمنا نحمشتن تقصي عصر تخزارب كله عم مزمر داويد سي كم زيلو لو هاتن حق انت رخبا صدق ان سلامن كعتسع عمايلو حج أملاخ نمحراتن صدقن سي أمسك الكراخب دلي حجي چنكو خوينو نتعكب تباهيلو عبت صحفي لنا اللهم دو figurative illustration غير دريكم دلو استوعلوا حجي أمانتاي داي نكبر እግዚአብሔር አቦ فقر እግዚአብሔር አቦ ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ሕብረት መንፈስ ቅዱስ ምሽ ንብል እግዚአብሔር አቦ ሕጂ በፍቅር ዝግለጽ አነ ፈቃሪ ጻድቅ ይኻ ቁኑዕ ይኻ نبدأ خم نصح يرياني أما إذن نفكره سبز بحالك أوديعو أما خميلك قطعين أو يدربي انتهي نقبر سيابي هرابو قويتا يسوس حدا ودي يخاقوا أنا سي بس زلن فقري محرتن زلن خاك أنعي فتحن نزخ الساعة مخر خبصي كيت كان دو مسوات دي تخون علنا دو الزلكا بق رهرهسي كيت كاس نبوتهم أتي خاسي بوتهم تكي خاس حس كايو من دوز why not هراي أتاستردو أسر why أيترداكم من هراي أبو أنا ونا قبل الليني كخيده نتبحث أتزمت مقصعتي بحث أتزوت مت وردت كبدت كله أبسط زمت أصعبين حيالي مو تسمعن له لبيك أي قبل الليني مو كخيده نبطهم بطهم كأخوص دي حزيهم كأخوص واو هاليلويا أتا خبرها بلوي نزقوي تازي كبرها بلوي كما يخوين ندحري لكم أدام يقرنطس ندحريهم حمشت عسران حدا حتى زي كبره جنا خب كندانا حاتيات كونه أمبيكم مادو حاتيات ها كونه بطا نايمن حزالو نايمن ناتين ناتكمن كاونا عنا متان كوزانا نسو بطانا تكيو أبطانا آتيو واو روح زوخنا أملاخ دنقاز زوخنا أملاخ باوبا زوخنا أملاخ سلازي أو خلا حدي قال كله محرق كله مبال كن عنا خاص صدق خاص لزي قلت نصدقون كن عنون مس محرته عرق نبوتنا وسيدو أبكن دانا مقطعتي بسر قبلنا تخد كده بسر عبسانا خا ها تقطع توقع نحنا سلام كنركب نسو مقطعتنا ورده آتي ما يتلخى يترفن بتنسي أخا حزنا تنسيه أتاستردو كبر أبوه إذا محرات زي سي واو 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 شو منفس قدسك ومستخدع مسوات تهوينك كيدك خا خمس توصي خيم كذا عمصعت زخونك أنا خيد خامسهم ادقفهم يتصنعنهم ها اذكرهم هاليلويا واو كبر أبوه نزقوي تازي وا أتنسب كويس خلو نزود قوم الأخت كوا دقماي محرت هاي توحبه من نزود قوم الأخت كوا ها
نمدحان مسواتي تخفلن أورما يبقى تباهيلهم نعين نعهدكم من جنا نعين نعهدكم من جنا واو نزل علميو محرتك عنجي يجمر سالخان عبزيك قرب برهان تنبر محرتك ذكرس كزمر هللويا أتا محرت أملاح زبز حلو محرت أملاح زبز حلو محرت أملاح زبز حلو لومي أتوخن جينا راي وما أيرمكم بقى روح دنجازي يسوس قويتاي كبرنا سمي يخون سلازي إذا محرت زين عنات حيننا تيتوس كن كفتنا تيتوس ناسلتنا تيتوس رأي وتقال بمن تاي كم زدحنا محرت أملاخ يدحيننا خبرنا سمي يخون محرت أملاخ بقدمي لكم عسران سلستن عسر شمن تلكم أيام بوني إذا نجرزي مستقبلكم أنا حساب جينا زي السما معي عبد مسك اللي نحرقنا مسكويتنا يسوع كريستوس تسألون يرم حدا جينا عماتك أتالي وريو بعمتها بقتلت بخفات ها زجرمة عمنجس الرومان تسألوا خازنا برسم نيرو كم تحقي كل ساعة بعل كخون كله استعصري فتح لهم نيرو سلازة حجة كم كل جزء لمن فتح لكم تباهيلهم اللهم ده أتكرستاس بحال سحن تجي جاي رخب كلنا ما نعود فتح عيل no السماء يتردد أمن جينا نسو بطان عندي خدك مزي السماء يتردد أمن بلوبا ما يكون نمبر مخرج زي أبي يرين تزاري ما اللهم ده no نسو سيسقال أتجينا أنت يقبره نقتالي نعماتي نجبينيا فردوسي كأسعتن كله إنزجوبا أنت يسوع ندي مبتوع أتي حزوا وتيو وي هاللويا بقى متكاتا أب كندانا خوين زبلك الرأي وترحرح تفزئمو باربان كفتح زي جوبا تفتحوا كأسر زي جوبا يسوع كأتا عسيرو تمست إرجينا ها exchange تغير مسكال لووت حمام كاوسيدو طعنا هيبك مرقمنا وسيدو برخت هيبنا حفرتنا وسيدو تبعت هيبنا هاللويا واو لما تكون إننا كنا ما أدنو وصلوا لو من نذكروا نجر الله نمتسينا ناو إذا دمي بتستسيوا السجاي كعبت بالعوا نقول لك إذا أنت يقبروا ما ذكرتها كل ساعة زي بلو كل ساعة ذكروا زبلنا إكزيابير أما سكال زتفت أما محرت إكزيابير إيو نعين نعهدكمن سلازي أما ذكر حيلي أما ذكر فوسي أما ذكر بركة سلاز الله قدام يسرحنا منفس قدس زرسعهم وزبل خذكركم إيه سلازي ما عالتا ورا كل جزء خنذكر زلنا محرت إكزيابير سلاز خونه إذا دوميو إذا خاصقوا إلنا حنبلع حنستقلنا نامسك علينا نملس نتزحل فسي سحب بالكاس أتقدمي حق الجل مبال مالتي مذكر كل ساعة أتقدمي حق نزنا جرزس أفلبي أنبر تسفها أقبر محرتي تودع محرتو عاي تودع أمين ده كبرنا طلع لك زيابير يوخن نستوعب إذا تتردي إننا أنا بابرانا خلوتي قوي تاي بارخ إسكان أم ببو تيتوس معرف 3-4 ساعة حمشته ناسلتنا واو اتناي مدحانينا ناي أملاح حياونت فقرو نسبن مستقلت اجينا حزو انتاي للخو اتناي مدحانينا ناي أملاح حياونت زار روح تا أمون صنع حياونت زبل فقرو نسبن مستقلت بخمي تقليتو كتصلو حمشته نسو بمحراتون اسكبلو لي عويلنا بمحراتون
بمحصاب حدش لدتن بمحداس منفس قدسن ايو زدحاننا انبر نحنا بزغبرنا يغبر صدقسي ايكونن محرت املاحنا عين عهدكم عسبي كونن دوماز ايكونن انتايدا بقى هيابي هياب لسو بعلو خفيلو نعين عهدكم انجينا قليص هو كويتا يخبر رايو نقصل كا افسون كا رايو شعو ጨበት ከነብሎ ክልተ አርባዕተ ጊናኸ እትብ ምሕረት ሃብታም አታዓዊልኩም እስከ ዓዊልናስከ እንታይ ኮይኒ ግድ ምሕረቲ ተወደአን ኢሉ አምላኽ በምሕረት ሃብታም እዩ ዘይውዳእ ምሕረት ገሊልካዮ ዘይውዳእ ምሕረት ይዘለዎ አታ እቲ በምሕረት ሃብታም ዝኾነ አምላኽ ምእንትታ በአዘፍቀረና ዓባይ ፍቅሩ نحنا ببدلنا موتات كلناس مس كريستوس هيوان جبرنا بصقا ايخم زدحانكم سي كبره ابو وسكه حجي حدا نجر كنغركم ناي املاح محرتن ناي سم محرتن ببيني حزو ناي سم محرت أبزي حكايو حج استودي إني يدفلكا اللهم ده نايقوي تاخي اتب محرت هافتام محرتي تود انما تراس زي تفاناسي سالا فقرك زياريري اي ودانيو سب مستودو يودا اكاي اللهم ده املاح جينا بمحرته اي وداني اتب محرت هافتام نعنا ببدلنا موتا زنبرنا قال حستوعلو ناي سم محرت مستطعس كاي سبز محركا املاح جينا محري كتطعس غبركا ايترداكم اللهم دو سب كزع حما وعيله زي بالكايو محرت هاي غبرلكاني ابي يزغخه محري اب حما وعيله دبلكا واي دعا እግዚአብሔር استبارك يخون هو من قد مسقال حما معلت وعلنا سقلنا كزبلون يسوس نيري انتم حزلين دو ولك من قد تعساز رأي نيري سقلو ጭካና بزلو وخوقا كشنكر كوقا كغرف كله سعدم كرهز كلص نسقينا زغبرو زلو يفلطن يمما هدقالله واي أتا أي قبرولوني زبالكم رايو ما تقين عنكو أنت تسقلكو عين حفرت زي بالله ما أنت بحالو زيهم نايسب نقر كاللوام دي أي بلن قويتا زقبرو وزلو وستي لا يفلطون يا ماما حدا قال لهم اسكا لمونا محرتك وكلا الله اسكبلو محرتك أي قرمكم من قرم دلنا لو من تنسى خوني ببحرته لو من تسفى مقبار راي وما سلازي اذا محرت ازينا عانا عين عهدكم من انت غيرنا ادحيننا سبي ودايو اليكم املاح جينا محرتي وداني سب مستطاع اسكاي محرت زغبر املاح جينا متان كتطعس محرت زغبر لك متان كتطعس ابنتات كريكم يدحراي دحان كبرنا سمي يخون استطعسنا يكونن محرتهم صعبيلنا فقرهم مسقلصلنا جينا انت خمس بالك فقار ديخا خمس غير بدي لك امن هلخو حما معتو عيله كنو بلون يجمر انت مستقلصه تمحرتن حياونتنا علىنا امبر نو اي تسقلوا زغبرو يبلون زبلون يسوس نيردي اين بران تقالت بالله محرت كجبرلنا خلصي جينا حطان كلنا جينا صلاتو خلنا جينا ببدلنا موتات كلنا زرع نجر ولا حدا زي بالله كله رؤسو خرينا رؤسو قلصلنا جينا قويتا مزي امين دو سلاز سب كان از محرت زنا خالق زلوط الله يما كقلصلكم يا حدا نجر እግዚአብሔር ንሰም محرت كجبرل خلو نتحاتياتو ስለዘይ رأيو نحاتياتو ስለዘይ علبلو نحاتيات كاسلزق قالو ليكونن يلكم بوتو ስለዘወስዲ ይልኩም اللهم ده نساتر ايدي يكون خا كينو تحاتياتو
فقري بمجلس أيسي نحطيات كسعري سلز بلكاي اللهم علنا ده سلز حصر زبالة بمحرتين هادحيننا بمحرتي خادحين كاس كبلوا كم بلوا سك بمحرتي خادحين كا محرتو خاخن بركايس كبلوا لي اللهم ده እግዚአብሔር استبارك يخون هاللويا أنا جينا عم محرت كوكل الله كبرنا سمي يخون محرت انتاي تيلكم نحجي حصر زبالة حواتي أبنت كمزي مسرتنا يمدحنا ناس محرتي محرت قدم تزاي تقليصو صقا ايسرحني افدغناي محرت افدغناي صقا مني حويلكم افدغناي صقا محرتي محرت كي تقبرلكا ايتو صقونيخا املاح قدم محاري دحركا صقاوي محرت سلا تقبرلكا زي غباكا مغوسن كالنتن كايفزحلكا اللهم دو حجت محرت هيوت كتركب يقبر اتصقا كألنتنا منبر يقبر تردو زيابير استبارك يخون كم زي سبسريهم اللهم أب حدا حنبيسو زي كأل أب بحر اندحر تحيلو سبسن تا يخون نقرني تا خون تحيلو ما يشعون تا يقبر اموت حقي حجي محرات حنبيسو زي كأل موت زقبوسي كوي موت تفتام أخل بحر اخترف كله محراتك زي أبيهر يبحل اتخلا ايتخه حنبيسو خوت صخلخا صقا املاخ بحال تردو اسكي اتا تردو امين دو ريوهم بهيوت كركب دو كبل تمحرات قبركا كتكيد اقر زخونكا خات صقا امين دو صقا كالنت املاح نمنبار زغبري محرت جينا قدم هيوت كتركبي مدحنا مسرته محرت እግዚአብሔር ግብርና አይኮነን በግብርና አይኮነን ይልዋል አሜን ዶ እስከ ሁላሲ ቢል ተخفيልካ ተቀጽል ተዘይ ከፊልካ ተቋርጽ ኤሌክትሪክ ተዘይ ከፊልካ ንገርኒ ሕጂ አንተም ንገርኒ እንታይ ተቋርጽ ላይት ሓጋይ ማይከ ተዘይ ከፊልካ ማይ ተቋርጽ አምላኽሲ አብሲሕኩም ሞንቱም ሎምሲ كتكفل لكم يلسي سلدي كفلكم كا أكسجين أقاري تصلخو تردو سب أنتم تردو زيا كم محرة أملاخ وتي خلخ مالتي اللهم دو بمحرتنا نبر لنا زيابير سبارك يخون اللارم كلوك يركا سلسة الساعة خاسي استاكونتنا تسيات كحوي الله خدو الله خدو لومي علامة لني نزام عالتزي أخطري آخا سلزبلكا تنبر اللخا هاللويا كبر حبوا نزقوي تاسي الالتا هاللويا سي أملاخ مسكن سلزي نافت برخت محرت أملاخ كحلفيه نستوعب كم زلزلة خونه نز محرت أملاخ إزيو أبقدامي قرنطوس ندحرينا أو صحيف ودل 11-14 إذا دميو ستيو إذا خاستجايو بالعوة نمذكرتاي دما قبروا زبلا كل جزء كن رسع زي بالله أبقدمينا نامزانا كيجل كبلنا زلوا سبن زي بلو نعنا عمسك ألزة تقلت محرة أملاخ كل ساعة كنا حسب لنا إذا بزا حسبنا إياه إذا بذكرنا إياه ويقع محرة أملاخ كم تقبلناها بسترد عنا متن أبهيوتنا زقلت برخة الله أمين دو لو منعونا حسبنا أن ذكرنا إنا حنوسد لو مترى يكون نستمرتزي نبار نخل جيزي ما عدو قوي تاخبها الكله كابتنا نمعالتنا ذكرنا إنا متسع حلفا خاء
በዝሰላው መግለጽ ብዙ ሆነ ነገር ናመስቀሉ ኸይድና እትቦታና ወሲዶ አቦታና አትዩ ከቦታና ዘውጻና ክብር ኻዛሃበና ጎይታ እና ሐሰብና ሁሉ ጊዜ ክንወስዶ ኸለና አብ ህይወትና ዝግለጽ ነገር አለ አሜን ዶ ኢየሱስ ጎይታ እንታይ ትዝግለጽ እዚ ምስጢር ዝነታ ሐዋርያዊት ቤተ ክርስቲያን ሃይላይ ነይሩ ኩልሳ ነዝና ዘከሩ አባይት ብዙ ወስዱ ወዝነበሩ ብናይትንሳ ሃይልኻ አማእከሎም ብዙሕ ትምርትን ተአምራትን ይኸውን ነበረ ብዙሕ ጸጋኻ አማእከሎም ነበረ ይብለና ምክንያት ሁሉ ካብ ምሕረት አምላኽ ተጀሚሩ ጎይታ ይባረኽ ክብርነቱ ልዑል እግዚአብሔር ይኹን እስከ እተቀዳማይ ምሕረት አምላኽ ከም ተቀበልና ተተረዲእካን ነዚ ምሕረት እዚ ኣብ ቅድሚኻ ኩሉ ሰዓት ተሓስቦን ትዝክሮን ትኾንካ ቀዳማይ እንታይ እዩ ናባ አምላኽ እምበር ካብ አምላኽ አይተሃድምኒኻ ኣለኹም ዶ ናአምላኽሲ ጨካን ፈራድ ደይኮንካ ትሪኦ ፈቃር መሐረኻ ትሪኦሞ ናውኢኻ ትጎይ አሜን ዶ ዳዊት ተሪኢና ብዙሓት ካልኦትና ኣብነት ኣለውና እዚ ምሕረት አምላኽ ምስተረዶስ ካኡ ደይኮኑ ሃዲሞም ካኡ ደይኮኑ ርሒቆም ናውኢዮም ቀሪቦም ሎሚ አበደል ዲና ደለና አምላኽ ስናዕ ከም ዝገይሩ ዶ ቀበለኒ እዚ ሓልፎ ዘለኹሲ ከመይ እንብሎ እንተለና ላና ምሕረት አምላኽ ንዓኻ ዓብዩ ምሕረት አምላኽ ንዓኺ ዓብዩ እቲ ምሕረቱ ንዓኻ ብዝገለጾ ኸዓ ትልወጦ ነገር ኣብ ህይወትካ ኸዓ ኣሎ ትቕየሮ ነገር ኸዓ ኣሎ ስለዚ ሕፅር ዝበለ ኣብ ዕብራውያን 4:16 እንታይ ይብለና እግዚአብሔር መሐርን ርሕሩሕን ምዃኑ ተተረዲእኻ ካብኡ ምርሓ ናኡ ምቕራብ ዝቐለካ እንታይ ድብል ንስኻ እንታይ እንድሕሪልና ምሕረት ምእንቲ ክንቀበል በጊዜ ጸበባኻ ረድኤትና ዝኾውን ጸጋ ምእንቲ ክንረክብሲ ብትብዓትና መንቅረብ ናብ ዝፋን ጸጋ ኢየሱስ ጎይታይ ክብርና አምላኽ ይኹን እዚ ምሕረት ተተረዲእካ ኩሉ ሰዕ ናብቲ ምሕረት ዝፋን ኢልዎ ዘሎ ኣብሊ ኪዳን ከዓ መኽደን መተዓረቕ ዝኾነ ንሱ ይሽፍን ጥራይ ነይሩ ሓድሽ ኪዳን ጊና ምሕረት አምላኽ ሓጢአትካ ይዘርሕቕ አሜን ዶ የርሕቕ ሰብ እኳ ሓዲገልካ ኣለኹም ሰበለ ኣብ ውሽጢ ይደንብራ ቃል አምላኽ ጊና ኣብ ሚክያስ ክዛረብ ከሎ ኣነሲ ንኣበሳኻ ናብ ማዕሙቕ ባሕሪ እንታይ ገብሮ እድርብዮ ወላ ሓምባሳ እብል ከይትካ ይተምፃን ኢኻ ይድርብዮ ናብ ዓሚቕ ክሳዕ ከምዚ እግዚአብሔር ዝተባረኸ ይኹን እተኸላይ ስለዚ ኩሉ ጊዜ ካብ አምላኽ ብበደልና ብኣበሳና ብዝተፈላለየ ካብ ምርሓቕ ናኡ ምቕራብ ይቕለለና ምሕረቱ ኣባኺ ኣባይ ዓብይ ይብለካ ኣለኹ ካልኣይ ድማ ኣብ ምሕረት አምላኽ ክትሓስብ ከለኻ ምሕረት አምላኽ ክትዝክር ከለኻ بخونتات كازي كونه بأملاخي خطست تقبر تجمر آمين دو زمت نجار كم ويتو خنزي ترفي خطا أمن مخنياتون نسو رايو ممات سجون ممات ما حسن ساران النار آية نممان برتعد عن برايد خمان بلنا شعون طيب لنا عب تصفى زي بلسي بتصفى أملاخ آمنه بلنا عب سارة استقل صنطايد بلنا محرة أملاخ أبي إلسابيت عب تخون زي قبو نجر كالك خوان كله محرة أملاخ بحال زي أبي هركان إلسابيت محرة خمس عبي الله سميعهم دما مسعى تحقوسه مخننت زي مولادي مخننت كل وقت ولد مخالجنا محرة أملاخ استرد نسارة محرة أملاخ عبي الله سارة محرة أملاخ عبي الله نأجرجنا محرة أملاخ يكوننا عبي الله اللهم ده نسارة مدك أسي ولد أمسي الله نأجر نسارة جينا محرة أملاخ يولد أمسي الله استرد استرد كخوان زقبا عند حركوينو محرة أملاخ يكون نزي زي كون هذا سبب هذا قاعدي كابزس زواتي يلن كما وترايون نابل خيو كوت صخلو محرة أملاخ بزي حلو بحال أمين ده سارة دما
كل نجارة ما يتخلى خطولد ما قال مدك أسمس أبراهام يكونن ولدام إلا محرة أملاخ إلا لومي نجارة ما يتيو تصفى يقولون تبل محرة أملاخ بهوت كعبيو أبتحنا خادي تصفى زي بلكا أبيت كادي أبصرح كادي أبزخون يخون محرة إزيابير لومي ببيت كا يحلف بلا اللخو محرة إزيابير بتحنا خا يحلف بلا اللخو محرة إزيابير أب كل انتناخا يحلف آمين دستر الدعاء خبريها بنزقوي تازين هاللويا إذا محرة زي عبيو إذا محرة زي تحليفك بقى سبي دقرم سبي زدنا كما يلو خنزو خوين اللو كو هاون زقباو كوا عزين يرو انتاي دا وريد وي بحال محرة وريد وتا محرة أملاخ واو እግዚአብሔር ረድኤትና ተዘይነበር እግዚአብሔር ምሳና ተዘይነበር ሰባት ሓርቆቶም ኣብ ልዕልና ክነድድ ከሎ ዕቢ ማያት ካብ ልዕሊ ነፍስና ሓልፍ ከሎ ሽዑብ ህይወት ከለና እንታይ ምገበሩና መጥፎና በህይወት ዘይመጥፋእ ጊና ምሕረት ኣምላኽ እዩ ኣታ ምሕረት ኣምላኽ ምሳኻ ኣሎ በልዎ ጎንኹም ደሎ ኣጆኻ እግዚአብሔር መሓርን ርሕሩሕን ይንዓኻ በልዎ መሓርን ርሕሩሕን እዩ ውይ ጎይታ ይባረኽ ጎይታ ይባረኽ this is ስለዚህ በምሕረት አምላኽ ሎሚ ነገር ከተስፋ አለው ወብለከለኹ በምሕረት አምላኽ ብለካለኹ ጉዳይ ከተስፋ አለው ጣዕና ከተስፋ አለው ቤት ከተስፋ አለው ውልድ ከተስፋ አለው ስራህ ከተስፋ አለው አነጊና በልበይ ምሕረት እግዚአብሔር ከሐስብ ከለኹ ዘልዓለማው ምሕረት ይተወደአንሞ ጥራስ ዘይጠፋዕናሲ ታላ ፍቅር እግዚአብሔር እዩ ክብር ንዑ ይኹንና ሳይ ሳልሳይ ሐሳብ ራብዓይ ጭብጥ አቢለ ዘኹዴ ሳልሳይ ምሕረት እግዚአብሔር ከም ተቀበልካ ምርዳእን ተረዲእኻ ኸኣ ነቲ ምሕረት እግዚአብሔር ረሕራሕ በቕባቕ እግዚአብሔር ምዝካር ኣብ ህይወትካ ዘምጾ ነገር እንታይ እንድሕሪልኩም አስተውዕሉ ሎምና ዘከርና ክንወስዶ ከለና አባና ተረባሕት ንኾኖ ነገር አሎ ማለት እዩ እንታይ ንስኻ እንድሕሪልኩም ምሕረት እግዚአብሔር ዝተቀበለ ሰብን እግዚአብሔር ከዓ መሐር ምዃኑ ዝርዳእ ሰብ ንርእሱን ንብጻይን ዘለዎ አራአያ ይልወጥ አትም ሐዝለይ እንታይ ብላለሁ ንርእሱን ንሰብን ዘለዎ አራአያ ይልወጥ ንሱ ድማ እንታዩ እግዚአብሔር አቦ ርሕሩሕን መሐርን ስለዝኾነሲ ንስኻ ምሕረቱ ስለተማዓልካስ ንሰብ ምሕረት ክትገብር ትጀምር አሜን ዶ አታ ምሕረት እግዚአብሔር ዝተረድኦ ሰብ መሐሪ ይድኸውን ብለኩም ኣለኹ ንሓቂ ርትዒ ሕጂ ዝሕደግዎ ብዛዕባ ምሕረት አምላኽ ዝዛረብ ሰብ ብዙሕ ናይ እምሮ ሓብሬታ ናይ እምሮ ፍልጠት ዘይኮነ ናይ ልብ ርትዒ ብዛዕባ ምሕረት እግዚአብሔር ኣብ መንፈስካ ዝወግኣካ ኣብ መንፈስካ ውልቃዊ ድምፂ ኮይኑ ዝትንከካ ብዛዕባ ምሕረት እግዚአብሔር እንተለካ ንርእስኻ ምሕረት ንብጻይካ ምሕረት ኢኻ ትኸውን ኣታ ዝተረድኦ ጎይታ ይባረኽ ሃሌሉያ ወንጌል ማቴዎስ 18:33 ተሪኢኹም እትው ዘሎ ሓሳብ ሕፅር ብዝበለ كنداي محرت كم تقبروا لسلا زي فلتاسي نتحدث عدا نبرو خيدو انتاي قبروا لنا حنقو أتا كم تا أنا محرت زقبر كل كاسي نبص عكاس محرت كتقبروا لدو أي قبان راعي كنداي تغير الكام محرت زي فليتك جاكاني خد خون راعيوا جاكاني خد خون ببدل سبات بزبدلو خايخون بزود قوة يخون بزقاقي يخون زيت محري خون أب زي محرة أملاخ كالرأس خاتنبر لو ميجينا بليس سسكي زي أبي هركابانا زدوليون تايو ميكياس شدشته شمونته ندحرام بيبنا تتعصي عزيو أقداس زخونة تعصسكي كنام بوينا شدشته انتاي لله كم تعبوهم روح زخونة كم انتاي كنو محرت استقبله محرت عملاخ زذكر سب كم تي أبو روح بقبع يو زخون ويتاي بارخ مليسنا عند حرينا عب شدشته عند حريهم شدشته
ሚክያስ 6:8 ተራእዮ አታሰብ ንሱ ሰናይ ዘበለ አፍለጠካ እግዚአብሔር ስቅንዕና ክትገብር ምሕረትካ አኽትፈቱ አታ ምሕረት ተቀበለ ሰብ ከምሕር ይዝፈቱ አሜን ዶ ምሕረት ክትፈቱ ምስ አምላኹን ብትሕትና ክትማላለስ እንተ ዘይኮይኑስ ካባኻ ዝደልዮ እንታዩ አይገርመኩምን ምሕረት ክትፈቱ ሎሚ ተማሒረየሞ ምሕረት ክገብረልካ ይበሉ ወስከብ ጎንኹም ደሎ ናይ ሓቂ እንተለኻ አልግብዋ በአ አልግብዋ ንየማነ ጸጋም አሜን ዶ ምሕረት በዚሕለይሞ ምሕረት ክገብረልካ ውይ ኢየሱስ ጎይታይ አሜን ዶ ክብርና አምላኽ ይኹን ይሁዳ ምዕራፍ 1:22-23 ራእዩ ምሕረት ከም ዝበዛሓሉ ዝፈልጥ ሰብ ነስተውዕል 1:22-23 ጥቕልል ዝበለ ገሊኦም ነቶም ዝጣራጠሩሲ እንታይ ግበርዎም አረድኡዎም አስተውዕሉ ምሕረት ዝተቀበለ ምሕረት አምላኽ ዝተረደእ ሰብ ረብሓ ህይወቱ በረኸታ ህይወቱ እንታይ ዝረእተልና ንገሊኦም ካብ ሓው መንጢልኩም አናግፍዎም ንገሊኦም ድማ ነቲ ብስጋ ዝረኸሰ ክዳን ከዓ እኳ እናጸላእኹምሲ በፍርሃት ደንግጽሎም ታደንግጽሎም ትብለላ ራእይዋ ትሪእዋ ደለኹም ራእይዋ ንዑ እናጸላእኹምሲ እንታይ ግበርዎም ካው እንታይ ግበርዎም አውጽዎም ደንጊጽኩም ተዘይ ደንጊጽካ አክሽን አይትወሰድኒኻ ተዘይ ረሃሪካ አክሽን አይትወሰድኒኻ ስለዚህ ሕጽር ዝበለ ምሕረት ከም ተቀበለ በአምላኽ ምሕረት ከም ዝረኸበ ምሕረት እግዚአብሔር ኣብ ልዕሊኡ እንታይ ምዃኑ ዝፈልጥን ርትዕ ዝረኸበ ሰበን ብበደል ሓው ጥቕልል ከብለልኩም ነቃፊ ኣለኹም ዶ ኮናኒ ፈራዲ ዘይኮነስ እንታይ ዝኸውን እንድሕር ኢልኩምኒ መሓሪ ጸላይ አማላዲ ኣለኹም ዶ ምሕረት ተቀቢልካ ከም ሓወይ በልዎ ወስከብ ጎንኹም ደሎ ናይ ሓቂ ምሕረት ስለዝተቀበልካ ንዓይ መሓርኹን በልዎ ንዓይ ደንጋጽኹን በልዎ ንዓይ ደንጋጽኹን አሜን ዶ ንዓይ አማላድናት ይኮን አሜን ዶ ነቶም ርኹስ ክዳነውን ደንጊጽኩምሲ ይድብልሎ ብዛዕባ ትውድቆቱ ተዛረብ ብዛዕባ ትውድቆቱ ንቆፎ ብዛዕባ ትውድቆቱ ኾንኖ ብዛዕባ ትውድቆቱ ፍረዶ ይኮነን ዝብል ምሕረት አይተቀበልካ እንደለኻ ማለት እዩ አይተረዳእካ ናይ እግዚአብሔር ምሕረት ንዓኻ ከመይ ተገሊጹ ከመይ ኮይኑ من بركاون بمحرته مخانو አይተረዳእ ካን ዘሎ ካባይ ትብሎ ነገር አሎ ማለት እዩ እዚ ምሕረት ዝጊና ከም ተቀበልካን እንድሕር ክዝክሮ ክትሓስቦ እንድሕር ጀሚርካ ببدل حوها نعافي ببدل حوها فرادي ببدل حوها كوناني زي كونس ببدل حوها دنقاتي ببدل حوها أمالادي إيخا تخون تزارب حماي دي كونه تسألا إيخا تخون اللهم دو أنت قويتا إذا حويسي تقبرو دولو دخونو دولو دو ترق اللخا واي نسوخ فتن كله تسكيمو نتم زسكيد ما كدنقص ألم زخل لك أخاهنيو زلنا آمين دو آمين دو كمتي كتجاجة خلها سمعك أجمع كم تجاجة إن حسبك يا خان نحو خش أنت يدخونه محرد التجبر آمين دو سلزم تصبع يلن بقى بمتن تجاجة زبل كان ندي كونسي بمتن محرد تجير اللي ما حد قال كله بقى آمين دو نوادا دركوا دحين زي أسبوع صيلك أنت منطقة اسمها حساء يصبوني اللهم دو كوميتي لايف نحكي أي زي أسدحن يقرقون كاخلو أنت زي أجينا أبزي حوالله أو أبزي حوالله أبيزق أبزي حوالله ولا كايبل اللهم دو تك بمت أنتي معك أني محرت إجزي أبيهر إيو إذن حسبنا بنجبره إجزي أبيهر أبيهوتنا عبنا جرك جبري ترابع أي حساب كأ بمتأن محرت أملاح تقبلنا يو مردا أن مذكرن كأ زتلوت هيوتنا ننبر بس خودي زتلوت أسكبلو زتلوت زكر ماكم محرت إجزي أبيهر ها يقرأ خنك حدي قال كالله مبالترا يكونن
محرت እግዚአብሔር ንለውጥ ዝኸውን ሓይሊ ይዝህበካ ንለውጥ ዝኸውን ሓይሊ اللهم لا محرت مستقبرلك اب رايو اب شوعته 40 شوعتن لقاس اتا امنزرا سبيتي نيسوسي بمنتاي اسكتغبرو نيرا نانبعت اتا محرت املاح تترديك ولا املخو خاكاي زلوط ولا قانقو خاكاي زلوط تزاريب كاي تخولوني خان نبي حاون توصي خيو اب اقرو خطبك جميره كتنبع جميره اتا نسبيت قاص اقرا كبرتاي بصقرا كوايا بتغزي تخامو كمزلوميناتي ጫማይ ነበረን حرام بزبحلو خمس استيريهم لهم مقد ملو اقرخ عنديفو برسحات مليئو كله اتازا بلستسب صقرا كبرتا زخونت اتا محرت انديامو تقبيلا اتا تردو السب محرت نا يسوع كوايا تقبيلا واو اتا زكو خالق انت الليون كوحده اتا خبي قد محرت تغير لي انا كابي قد وصيا الى نبعت وحده صقراي وحده ጫናይ وحده انا كو منزرا ህይወተይ ጸላኹ ነገራት በርቲዕኒ ንዘይደ ለኹ ወስተመጠኹ ሰብየኳ ሎሚጊና መውጽ ረኺበ ሎሚጊና መድሓን ረኺበ ሎሚጊና ምሕረት ረኺበ ኢላ ሃሌሉያ አታስተረዶ ሰብ ዋው በቃ እታቃል ደስ ብለን እንታዩ ብዙሕ ተሓዲግ ላይሞ ብዙሕ አፍቂራ ይልካ ሃሌሉያ ዋው ክብርና ትልዕል እግዚአብሔር ይኹን ብዙሕ አምታ ሓድገልካ ትፈልጥ ሰብ ተኾንካ ብዙሕ ክትምሕር ኣይክኸብደካን እዩ ብዙሕ ከተፈቀር ኣይክኸብደካን እዩ حتى هاي صبصبتن محرت املاح من صبصبتسي بزحنا مفكار عام رخيبه بزحنا مفكار عام رخيبه اتا بزح تحد يقليل واو كبرز كهبو وانا زغويت هازي كبري واو اتا هيوتا تلويتو نبعل بيطرس نبعل يوحنس قويا عدي ما تنسي عزب السرت سب واو اتا محرت اني حليفوا محرت قوي حليفوا تزفقرا اتو محرت زغلص علي دايو خغبري لان ما عبر كيدا واو قداماي بسرات دما تنسي زبلت نسا تنسيو محرت كيدو وانجيل يوحنس شمنت ابزمت زترخبت عين رخيبما قرم زبلني أتاك زي أبير كرد أكاتدلي قام مجد اللوا أنت مجد اللوا أنت نسام السنداغو هاي خنك أطلعي لم يمحسبوا ما أمسيه ما تخون نمبر اللهم دا نابو قام ممسا عيد لياني أبزم استرخبت قتل لا يجب الحقي أب حق محرت يلا اللهم دا شعو خمس رخيمنا ياسي قتلنا الله علنا بالفلات ده يبلوا أنا قرم ياتبلني أتا وي كبت حندي دليو كبت حقويتا شعرايو أمتيما موسى لنا يسوخا هنتاي تبلنا قال خرخ بلو دليمي دبلكا يسوس كأدن النيلو ما قد دخلنا مسكالي دخيد الله اللهم ده بوتانا يسب مقطعتنا يسب حطياتنا يسب صيرو تسكيمو نسب كوص اي زخيد زلا شعو دن النيلو كابخاتكم سي قدم اتحاتيات زي جبر ديكونس اتحاتيات زي بولي اتبلا تمحواتي اللهم ده حاتيات زي بولسي قدم ما بيلس امنا عود قبل الله كلاس كاب ابي احسن نشتاس صلاح الى كل خدت وي اتا تا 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 واي انت خمس كويلن كلهم سوصيهم شعي يستسق ادنيني لسقلعيل انت بيلو داتم فرنتخي اتم كسستخ خبيلو يلوا يلون انا ون اي فردكن اتمالهم لو راي انتايو تتعسي ايكونني لوا قدم انا ون ايكوننكني احتمل شعو دحر محرت انتاي دمص ابي هوت كالوطي دقيمكي
أي تبدلي وي هاللويا أتا محرت إغزابير دقيمك هاي تبدلي دقبركا اتحيا وايل محرن مخانوسي تزنقو عدل لهايلو مسجزين ببوني جينا رومي لكم كل تربعته تخم حيا واي مخانوسي كتملس كتنصح ديكون انزقبركا عتبل محرت إغزابير تترديكا عبستلوت أهيوتي حتنفر دقيمك أي تبدلي هاللويا سلازو حواتي محرت أملاح استقبله محرت أملاح استرد السب كمزي انتاي تيلكم حاتياتنا مرورو قدسنا حانا مقريد خيل وي اسكي بمحرت استلعلس حاتيات يمرركا قدسنا حاي مقركا بلو ليسكب غنهم دلو امين دو بقى كبرنا أملاح يخون إذا دقيم كي تبدل استوعلت مليس عبدل زمت هاي ترخبة بدحريو هاي تزحفن أوا أتعبو تعاتيو كان زع ترديو كاو زوجا تفلتو كوا تردو كوا كما إلى حجة وقت ملس كما إلى أي كونن أيو أي كونن أيو أي كونن أيو اتبتاني اتزراو جنزب بزموت جنزب أبو زطفه شعو اتمحر أبو محرت أملاخ كزارب كدل خلصي كل جيزة لو مدملس لو مدملس اللهم ده لو مدم تعس شعتا قال تبل حواته يحصر هيدا اللهم انت يدبل بلبوخا حسبه انت يا حسيبه نيبو محرت أتا أبي تابو يقع كابن ولد حليفسي نبارات زفسس محرت قايد الله أنا بزي بتميت موت الله كملسي محرت مذكر مملاسي زقبرلك محرت مذكر كاب حطيات موصا يزقبرلك حايلي زعطعك حايلي زلبسك تمالي سماصي مسمص رايو محرت قدم تطعس هيكونن زبلك محرت مستقلصي حتطعس اللهم دو ويو يبلنا انت حد جبركا اسخا سيحين كايادو اوه كم ادا صقيب كان دي خلخيدك رخيب كايا اذن ايسبي ناي املاح يكون اللهم دو تجرمو كاي مسرع يوبلنا غويو بلنا حاني قصي بخصات انتي غبرو ساعمو تردي كادي تدغبر كايو قال خيبلس ساعمو محرت قدميات سعمك ساخات بكشعو اللهم دو كي تسعمك تعس يلن سبك تطعس مخصعمك قبلك وين مستسعمك خفسس تبل إذا صنعي كندس قبركم كنسب زمتات فيه عبيدة صغيرة قليلة مليسك ها حجي مستعمه كله أيزاربون كونفس قبر أي بلد مليس تصويعنا تنبارة رأيه نسخة من نزاج جمير اسك من نزاج يخط جمر محرت تردي قبل لي أتم جمرنا اللهم ده شعر أيوة كايدنا نتم حدا بارد صوّع عبيلوسي حرادو قالوا خبلهم قالوا أما أبوي سمعني أنا سنسمعي نعخن بدي لك وا أنت قدفن ردحن كل حجورة يلنا هو بدي لك نعيا يقبأ نزي إذا تري أدل لهم حرس انتاي حرادو له قال بيت قبروا له جماعون كأيروا له نتحقوس بقى تفينيرو تمليسو هو ترخيبو وي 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 إذا حجس ماليسو خيد يا جنزبي حابنا خعبد يبل إسكا يبل دو إذا تيلو عن أنت يدبل بزعبا محرة أملاخ يدفلت أمبر نمحرة أملاخ يفلتونيه بزحات يوم بزعبا صقا أملاخ زفلتو نصقا أملاخ زفلتو كنا حدتهم أي تردأكم من قوانقواي مفلات إنفورميشن حبريتاي قص نقص مرخا بقينا اتحق انيا مفلات نسيو اللهم دو بعلو تيصقا زخونه محرت مسؤو اندحر كوينكا بقى امين دو سلاز خندي زي تزربه جينا ناي عمره حبريتا دا امبر
ناي منفس رتعي ناي وشت رتع سلازي بلنا محاري وخن بلنا نبرنا كي محرنا نحنا ون محرت እግዚአብሔር بهوتنا كي تجلس أن نبر لومي جينا بزعبا محرت كاب مفلات مس محرت مفلات يخون الله يبلو كاب بزعبا صقا مفلات نصقا مفلات يخون الله يبلو آمين دو إذن تاي مالتي تيلكمني كمتي إيوب زبولو قدمسي بسمعت إذني سمعني ره إذا حبريتايو بزح غزي ناي محرت ناي صقا حبريتاي دلنا مخنياتو فرنايت محرت صقا فتسب سلازي تريو اي فلوطون اي ترتعن زلو مالتي حجي جينا عيني تاجراتك عويلكم اسكا عيني ريعاتك مس محرت من رأي يخنلنا متصقا من رأي يخنلنا رايو دعمو እግዚአብሔር ሕያዋይን ሰናይን مخانو وي امين دا ابزتاتيخا راديكال شنجي هوتك محرت تقبلن محرت تردون استلوط هيوت يزنبر بريهلنا دو اسك ترديني زبل عويلو رايو باولوس كوميلو تمحرت هابتام كمز غيرني بيتروس كا خوميلو غويتا كمز ديكم غيركم نخيبلم سي غديفو خيدنا مغفاف عسا قدام اي خا بيتروس تفلطو يخون وانجيل يوحنس 21 نخلا نخيد بليلوا كيدا أنت يسوس ما برخندي نافت بحر مصي إلسي زبلع دلكم إلوا كنا كواي محرتي تودن دعرتن ساي كواي بيتروس أجلينا يمثلن ندعل السبع إلى بقى مقفاف عسان خيد إلوا يسوس كعبا مصي شعس وأقرمكم ما عري نابز مربوكم دربي لو عسا خلو مليسو مسح كواي غير الله يوحنس حجي مستو علي بيتروس كا ها نقدميتي اللهم دا شعب قويتاي ينبر إلوا فيتر الشعب زبلنتاي بقى كاباي حتى اللهم دا محرت تتقليصو حاتيات كايدر يئكا محرت تتقليصو بقى أقرمكم نزخم زبل السبكا بيتروس أنا قا أمن يدبلك أتقرمكا إلس حدريه يبوها أباقي عياب اللع أياه تيحلو أقرمكم من ده كاب أمنت كم نوصلنا فلتاسي يا أمننا نحن خدانا تؤمن انتاي شجرنا خنا أمن زخبدنا أمون كوايو زي أبير أمون تراي ديكونه أمون كويني ينبر محرتك دك كاب كفتلي كأتونا مقدسك كل جيزة مسواتي مسكنا حيزة أمسنا بخا نفسي سي كبري تهبلا نعاخا محرتك دق كاب كفتلي كأتونا مقدسك كل جيزة مسواتي مسكنا حيزة أقربنا بخا نفسي سي كبري تهبلا نعاخا ناي مودعتا محرتك دق كاب كفتلي كأتونا مقدسك كل جيزة مسواتي مسكنا حيزة أقربنا بخا نفسي سي كبري تهبلا نعاخا هللويا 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 كبرسك هبو ونزقوي تازي الالتا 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 الالتا